ڈاکٹر عيسي ليبارٽريز جي CEO ڊاڪٽر فرحان عيسي چيو آهي ته 5 کان 11 سالن جي ٻارن کي ڪرونا ويڪسين لڳائڻ واري مهم ۾ ڊاڪٽر عيسي ليبارٽريز اینڊ ڊائگنوسٽڪ سينٽر ۽ روٽري کلب ڀرپور حصو وٺندا. ڪراچي پريس کلب ۾ DHO سينٽرل ڊاڪٽر مظهر اوڍو، روٽري انٽرنيشنل جي سيد تهذيب الحسن محمد شرجيل ۽ ڊاڪٽر جويريا ظفر سان گڏ پريس کانفرنس ڪندي ڊاڪٽر فرحان عيسي چيو ته ڪرونا جو نئون قسم ننڍن ٻارن جي صحت تي پڻ اثر انداز ٿي رهيو آهي، جڏهن ته ننڍا ٻار هن وائرس جا وڏا ڪيريئر پڻ آهن. جنهن ڪري سنڌ حڪومت 19 کان 24 سيپٽمبر تائين 5 کان 11 سالن جي ٻارن کي ڪرونا ويڪسين لڳائڻ جو فيصلو ڪيو آهي. هن چيو ته ڊاڪٽر عيسي ليبارٽري پاران اسڪولن، مدرسن، پارڪن توڙي هيلٿ سينٽرن ۾ اها ويڪسين مفت ۾ لڳائي ويندي. ڊاڪٽر فرحان عيسي چيو ته USAID پاران WHO جي منظور ٿيل فائزر ويڪسين عطيو ڪئي وئي آهي جيڪا ٻارن کي مفت ۾ لڳائي ويندي. هن چيو ته هن ويڪسين جا ڪي به سائيڊ افيڪٽ ناهن ۽ هي محفوظ ويڪسين آهي. ڊاڪٽر عيسي ليبارٽري جي CEO چيو ته ٻار اسان جو مستقبل آهن ۽ انهن کي هن موذي مرض کان بچائڻ جو واحد حل ويڪسين لڳائڻ ۾ آهي.